أوريت زسعات معراف حادي سم نفس وكف أتم ممس بيت الصبا مسعبا من نابقص زعتو دكيك وكم زي سعبيو روبيل سمعون ليوي يهودا يساكور زابولون بنيام دان نفتاليم قاد آسير كابي أيكم زتولدو كلاتهم 7 نبورو يوسيف قنا أبقبس نبره يوسيفن كلهم أحواتن أتم بات زمن اتي تولدو كلهم من كاموتو أتم كابهم زتولدو إسرائيلاويان قنا تفاريو ساسانو بازحو أزيم دما برتعو قبص اون باعاتهم ملأت اب قبص خا بزعبا يوسف قالوا كوا زي فلت حدش نقص نقسه نسدمان هزبو انه هزب اسرائيل كابانا بزحو برتعون مباركس وقم مزل علنا نساتم دما مصلاتنا حبيرم كي وقنا كابز هاجر اون هادمم كي وصنعو كي وزحو نطابب اللهم بلوم قبصاويان دما ببرتعيوم انتي كتصب بلم عزز تشام اللهم دك إسرائيل كا نجوس هابتو زكبلن فيتمون رامسين استبهالا ختماتا سرحلو بمتن اتززز ببلم جنا كندو ساسانو كندو خا أصفح حمو قبصاويان إسرائيلاويان فرحوهم بچكنا دما أعيايوهم برتعيو مالا چكا بمبعات طوب بمسرحين بخلو عيو مرارن هيواتن كم زمرم قبرو اب كلو زقبرو عيو دما يچكن لهم نبرو نجوس قبص دما فئنتن سفران بيوعان زسمن محرستي إبراويان كم زسعب النابلة تزاربن نتن أنست إسرائيلاويان كتحرسن كاللخن رآيا ودي انت خويني كتولاو قال انت خوينا قنا بهوات التنبر حدقا النابلة تزاربن تن محرست قنا نأملاق سلز فرحا نتم استولدو بهوات حدقو نبرا كمت نجوس قبص الزبالن اي قبران اتنقوس دمانة محرس صويعو سلامنتاي كم زسع قبركن سلامنتاي كانت مستولدو اودات بهوات كنوبر حدا كناوم بلن اتن محرس تخا ننقوس اتن ابراويان كم انس قبصاويان ايكونان نساتن حيالاتين اتا محرسيت كي مسأتن حارسا ينزسن حابلاو املاخ دمانة محرستي سناي قبرلن اتي حزب اون بزحه ازي خابرتعي اتن محرستي ناملخ سلوس فرحه حدار كم زقبرا قبرن شعون نقوز تولده ود زبلنا بربا دربي و اوالد زبلا قنا بهوت كنبرا حدقا ان ايلو نخل حزبي عزازه معراف كلته حاده كاب نجد ليوي زخونه سبعي حانتي كاب نجد ليوي زخونه سبيتي اتوي اتا سبيت دمات انسا تودون ولدت اتهصان صبوق مخانم سرعيت كا 3 ورحي حباتو كابزين يوم حبوم مسانات بشامبقو سرح حاده ساصن وسيدا بقطرانن بعندي دان لبطتو نتهصان ابو واتيا دما ابتي اب گمگم فلق نيل زلو سلسله انبرتو حابتو دما انتاي كم زرخبو خطري رحق الى دوبلت قوان نقوس كاخت حصبنا فلق النيل وردت اتن اقرادا دما گم اتي فلق الزاورا نبرا اما خل اتي سنسلا دما حادثات رأيت قردا سريدا خامس اتو كفت مسعب بلوت دما نتهصان رأيتو اتهصاني بكس لزنبره خا دنقصت اللمو ازي كاب هصانات ابراويان يبلت شعو اتا حابتو نقال نقوس كابتن ابراويان انستي نزهصان ازي التطبولكي مغزيت رخن سالكي خيد بلتا قال نقوس كا كيدي بلتا اتا قال دما خيدا نتي ندأت هصان صوعتا قال نقوس دما نزهصان ازي وسيدكي اطبولي انا خا عصبغك هبكي بلتا اتا سبيت دما نتهصان وسيدا اطبوتو اتهصان مسعابي خا نابغان نقص امساتو وداد ما خونه كاب ماي اوصي ايو الى موسى زبل سم اوصاتلو موسى مسعابي حدا معالتي ناب احواتو خيدون نتبرت صعرو من راي حدا قبصاوي سباين حدا كابتم عاليتو زخونه ابراوي سباي كوقعو خلو راي نابتن قلص إلو خا كم زا كم نابتن قلص إلو خا سب كم زي البم مسرعي نت قبصاوي قتيلو اب حصا حبؤ نصبح حيث دما وص ابراويان زخونو كلتا صابوتن كباس خلو رأي
ناتي عمت زنبرة خا سلم انتاي نبصاي كاتوقعو إلو حاتوتو نصو دما مسفنن فرادن غيرو قابل علينا زي شما كمانيو نسخانة تقبصاوي كم زقتل كايو كتقتل النديخا تدلي زلو خابلو شعو مسيا فرحة اتزغبركو برقص تفليتو علو إلو اون حسبه نقوس كا ازي نگر ازي سمعون موسيا كقاتلو الدلي موسيا قنا كاب كدمي نقوس هادمي مدري مديام دما تقمت ابطق حد عيلا خا كوف بله كاهن مديام دما شبعات اوالد نبرأو نساتن نباقي عبوان كيستيا مايك اديحن نتي قابلاتات كمل او مسا قواسوت دما مسيوم سقوقوان موسيا قنا تنسيو اناقفن اباقي عندما استيلن ناب أبوان راقوي المستمل سخاء نسو لو مسكمي الكندا قلتف كان مسيخين بلن نساتن دم حدا قبصاو سبعي كاب إيد اتوم قواسطان ناقفنا مايك اديحو خاء نباقعنا استيلنا بلاو أبوان دم أبيدا اللو سلمن تايكنتي سب اتي حدا كناو انجيرا خبل عكيدا صوعو بلن موسيا دم مسراقوي الكمت فتوي نسو خاء نسيب أورا قوالو هابو نصاد ما ودي ولدت موسيقى آني آب مدرقوانا سدتنيا يأيلو غير شيوم زبل سم أوصالو دحر نوح عامتات نقوس قبسي موته دك إسرائيل كابارنت برتعوهم قعرو ناب أملاخون طرعو اتي بزعبا بارنتهم زقبرو آويات دما ناب أملاخ عرقي أملاخ أوياتهم سمعي أملاخ نتي مس أبراهامن مس إسحاق مس يعقوب من زعات وخيدان ذكري أملاخ ناب إسرائيل رأي أملاخ هالواتهم فلت نعرف سلسته موسى دما أباقي عطر حمو كاهن مديام إقواسي نبره نتن أباقي عنا خبكبن نابكن يوم مدربدا نابتي امبا أملاح تباهي لزصوع امبا كوريب مسي ملاك اكزيابير كاكاب ماخل أشاق قطقات بهال هال تحاو ترأيو موسى دما اتا أشاق قطقات كي نددت هال هال كتب الرأيا نسغا إذا أشاق قطقات كمي إلا يا زيت ندد اسكا نزي زقرم ترئيت ازي قرب إلى كرئي بله اكزيابير دما موسى كرئي كم زقرب مسرعي كم أغل اتا أشاق قطقات موسى نابل صوعو موسى خا انيغو الملسه اكزيابير كا نابزي اي تقرب إذا دو الكالا زلخا بوتا قدست مدرئي عمو سأن كاكا بغاركا أوص أنا أملاخ أبوتات كا أملاخ أبراهامن أملاخ إسحاقن أملاخ أيقوبن يبلو موسى دمانا أملاخو كيت أمتو سلس فرحي قصو كدني اكزيابير دما سببا اتي أبقبص الزلو هزبيري ألوخو اتي بسري چنقاتهم زيوي وزلو خا سميع ألوخو سقايم ون أصبق فريتا ألوخو سراب القبصاويان كدحنام وريدا ألوخو كابتا مدري اتي آنابتا صبقتن ربحتن فرايتن لمعتن مدري ناب عدي كنعاناويان حياتاويان أمراويان فرزاويان حواويان يبصاويان كديبوم إيه حج دما أنه آويات دك إسرائيل سميع الله اتي قبصاويان زيچقنووم زلو خاري ايو الله امبارس حجي نعا نهزب دك إسرائيل كاب قبصي كتوصوم ناب نقص قبصي كلخكا يبلو موسى دما نأملاخ ناب نقص زخيدن ندك إسرائيل كاب قبص زوص انكي آن من يبلو أملاخا أنا مسخاك خوني أنا خا زلاق خادما أزز سعبت مرتي خنكا نتهزب كاب قبصي مساوصا خيو أبزي امبا أزي نعاي كتم لخوني يخوم بلو موسى دما نأملاخ انه نابدك إسرائيل كيده أملاخ أبوتاتكم نابخاتكم لإخوني مسبالكو وام سمو ماني انتبالو نس انتاي كبلم إيه بلو أملاخا نموسي أنا اتزلخو إيه ندك إسرائيل كا اتزلخو نابخاتكم لإخوني بلوم بلو أملاخ دما نموسي وسيخو كمزي بلو ندك إسرائيل كمزي بلوم اكزيابير أملاخ أبوتاتكم أملاخ أبراهامن أملاخ إسحاقن أملاخ يعقوبن نابخاتكم لأخني إزي نزل عالم سميو نولد ولد خا بز سم إزي كذكري كيد عبيت إسرائيل
أكيبكا إغزابير أملاخ أبوتاتكم أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوب برقص بصحكم إيو أتي آب قبطي زغبركم دمار إيو كاب سببا قبطي نا مدري كان أناويانن حيتاويانن أمراويانن فرزاويانن هواويانن يبصاويانن أبتا فرايتن لمعتن مدري كديبكم إيا بلو توم عبيت إسرائيل مقالكا خسمعو يوم نسخا نساتهم الناب النقوس قبص آتيكم إغزابير أملاخ إبراويان تقلس ألنا حجد ما بجخا نغزابير أملاخنا مسواتك نقرب من قد سلسة معالتينا برخا كنكيد حدقنا بلو بحيال إيد انت زي كوينوس نقوس قبصي كتكادو كم زي كالكم افلت إيه سلازي حيلي كرئي باتي آب مأخلا زقوبرو تأمرات نقبصي كوقع إيه بدحريو كحرقوكم يو نأخو من هزبي آب كدمي قبصاويان موغاس كهبوكم إيه كاب قبصي كتواصو كلهم كأطرائدكم أي كتواصون يخم نفس وكف إبراوي سبيتو كابتن قبصاويان أنست كاب قرويتاتو كابتا أبديت اتنبرن ببرورن بوركن زتا سرحي أقحان كداونتن هاباني زبلتنن نزي أوداتكمن أوالدكمن إكدنوو نقبصاويان كم زيقاركم كتقادفوهم إيخوم معراف 4 موسى دما إسرائيلاويان إغزابير أيتقلس الكان إيلوم انتزي آمنونن قالي مسمع انت أبوين انتاي كقبر إيه إلون إغزابير حاططو إغزابير كا أب إيد كا انتاي ألو بلو موسى خا باتري إلو ملسي نسخا نام مدر دربيا بلو موسى دما نام مدر دربيا اتا باتر خا أتمن كونت موسى دما كابت تمن هادمي إغزابير كا بجرو حازو بلو موسى دما بجرو حازو أب إيدو خا باتري خوني إغزابير كا إغزابير أملاخ أبوتاتكم أملاخ أبراهامن أملاخ إسحاق أملاخ يعقوب كم استرعي كان ما أنت كأمنو كم زي جبر بلو إغزابير دمان موسى وصيغو إيدكا نابحن تشتخا تبلو موسى خا نابحن تشتشو أتوه مس أوصاد ما إنها إيدو بحمام كم برد عدوت إيدكا نابحن تشتخا تبلو إيدو نابحن تشتشو أتوه كابحن تشتشو مسوص عدما إنها مليسا كمتي كال أكالاتو خونت إغزابير كانتي زغبر كايو قدام أي تأمرت انت زي أمينهم نتي كال أي تأمرتي كأمنو يوم نازي كلتا تأمرت إزي انت زي أمانون قال كاو انت زي سمعو كافلق النيل ما يوسد مو ناب نقص مدري كعو اتي كافلق زوسد كايو مايكا آبت نقص مدري دم خوني يبالو موسى دمان إغزابير أي قويتاي أنا كاب قدمي زربا أي كإلني حجي نباريا خامس تزارب كان أونا تزارباي أي كون أنا أفاي كل تافي إغزابير دمانو موسى نسب أفز قبرلو منيو عباس وي سمام زري وي عور زقبر منيو أنا إغزابير أي كون حجي خا كيد كتزارب كله خا كحق زكائي اتي اتبلون كمهركائي بلو موسى قنا بجخا قويتاي كال سبدا لآخ بلو شعو كرا إغزابير أبلع لموسى ندده كم زيد ما بلو آرون اتلياواوي حاوكادو خيالون إلا تزارباي مخانو افلت انه نسوخ قبلكا يمسعلو مسرعي كادما كحقوسيو نسخا نعو اختزاربو إخا اتي كبلو زلون قرو أنا دما كلتيهم كتزاربو كلهم كحقزاكمي اتي اتقبرو وخا كمهراكمي نسو أبكندخا نهزبي كزاربو ميو مالات نسو أبكندخا كزاربي نسخا دما كم أملاك تكون إخا نزابت رأزي أخا إنكا وسدا كمي بقى تأمرتتات كم تقبر إخا موسى ناب حامو يوتر تماليسو ناب تم أب قبص زلو أحواتو تماليسا قنا بهوات انتلو خريك خيد إيه بلو يوتر كا تحقويسو أفانو إغزابير دمانو موسى أم مديام أتوم قتلوها زداليخا زنبارخا سبات كلهم ميتهم يوم موكيد ناب قبصي تمالس بلو موسى خا سبيتون دقن وسيدو أب أدقي أوطحوم نام مدر قبصي كخيد ون تبقسي نتا أملاخ زهابو باتر دما بإيد حيزو واخده إغزابير نمانو مسا خمزيز سعبالو ناب قبص مستملسكا نتن كتقبرلن إلى حيل زهاب كوخا كلن تأمرات أبكد من نقوس قبصي كتقبرن كم زلو كافلات أنا قنان لبو كاترو رؤيه
ንስኻ ነቲ ህዝቢ ክኸይድ ኣይክሓድጎን እዩ ንንጉስ ከዓ ከምዚ በሎ እግዚአብሔር ከምዚ ብላሎ እስራኤል በኹር ወደይ እዩ እንቲ ከገልግለካ ከዓ ንወደይ ይኽድ ሕደጎ ለካ ነይረ ንስኻ ገና ምሕዳጉ ኣቤኻ እንሆ እምበኣር ኣነ ንበኹሪ ወድኻ ክቐትሎ እየ ሙሴ ኣብ መንገዲ ኣብ ማሕድሮ ከሎ እግዚአብሔር ተዛረቦ ክቐትለውን ደለየ ሽዑ ፂጶራ ፅንፅሊ ሕለት ወሲዳ ወዳ ገዘረት ንሙሴ ከዓ ንስኻ ንዓይ ናይ ደም መርዓዊ ኢኻ እናበለት እግሩ ተንከየት እግዚአብሔር ከዓ መሓኣሮ ሽዑ ከዓ እያ ንግዝረት ከተመልከት ደልያ ናይ ደም መርዓዊ ኢኻ ዝበለቶ እግዚአብሔር ከዓ ንኣሮን ኪድ እሞ ንሙሴ ኣብ ምድረ በዳ ተቐበሎ በሎ ኣሮን ከዓ ኣብቲ እምባ ኣምላኽ ዝበሃል ከይዱ ተቐበሎ ከምኡ ሰዓሙ ሙሴ ድማ ብዛዕባ እቲ እግዚአብሔር ክዛረቦ ኢሉ ዝለኣኾ ቃላትን ብዛዕባ እቲ ግበሮ ኢሉ ዝኣዘዞ ትምህርትታትን ነገሮ ሙሴን ኣሮንን ከዓ ኸይዶም ንኹሎም ዓበይቲ እስራኤል ኣከብዎም ኣሮን ድማ እቲ እግዚአብሔር ንሙሴ ዝተዛረቦ ኩሉ ነገሮ ሙሴ ድማ ነቲ ትምህርትታት ኣብ ቅድሚ እቲ ህዝቢ ገበሮ እቲ ህዝቢ ድማ ኣመነ እግዚአብሔር ንኣቶም ንደቂ እስራኤል ዝበፅሖም ፀበባኦም እውን ከም ዝረኣየ ምስ ሰምዑ ፍግም ኢሎም ሰገዱሉ ምዕራፍ 5 ድሕርዚ ሙሴን ኣሮንን ናብ ንጉስ ኣትዮም እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ንህዝበይ ኣብ ምድረ በዳ በዓል ክገብሩለይ ክኸዱ ሕደጎም ይብል ኣሎ በልዎ ንጉስ ድማ እቲ ቃሉ ሰሚዑ እስራኤል ዝሓድጎም እግዚአብሔር መን እዩ ንእግዚአብሔር ኣይፈልጦን እየ ንእስራኤል ከዓ ክኸይድ ኣይሓድጎን እየ በሎም ሙሴን ኣሮንን ድማ ኣምላኽ ዕብራውያን ተራኺቡና እሞ ፌራን ወይ ውግእን ምእንተ ከየውርደልካስ መንገዲ 3 መዓልቲ ናብ ምድረ በዳ ከይድና ንእግዚአብሔር ኣምላኽና ክንስዋኣሉ በጃኻ ፍቐደልና በልዎ ንጉስ ግብፂ ከዓ ንስኻትኩም ሙሴን ኣሮንን ስለምንታይ ነዚ ህዝቢ እዚ ካብ ዕዮኡ ተብክርዎ ኣለኹም ናብ ዕዮኡ ከም ዝምለስ ግበርዎ በሎም ንጉስ ድማ ኣስዒቡ እንሆ እዚ ህዝቢ እዚ በዚሑ ኣሎ ካብ ዕዮኦም ከዓ ተብክርዎም ኣለኹም በሎም በታ መዓልቲ እቲኣ ከዓ ንጉስ ነቶም ብግዲ ዘስርሕዎም ግብፃውያን ነቶም ኣሕልቆም ዝኾኑ እስራኤላውያንን ከም ዝስዕብ ኢሉ ኣዘዞም ደጊም ባዕላቶም ከይዶም ሓሰር ኣይክረኽቡን እምበር ነቶም ህዝቢ ከም ቀደምኩም ንምስራሕ ጦብ ሓሰር ኣይተሃብዎም ብብዝሒ ጦብ ግና ከም ዝቀደም ዝሰርሕዎ ዝነበሩ ኣስርሕዎም እምበር ካብኡ ሓንቲ እኳ ኣየጉድሉ ምክንያቱ ንኣምላኽና ክንስውቕ እንኺድ ሕደገና እናበሉ ዝጠርዑ ዘለው ስራሕ ስለ ዝወሓዶም እዩ እዞም ሰባት እዚኣቶም ናብ ዘረባ ሓሶት ምእንቲ ከየቕልቡ ዕዮ ኣኽብድሎም ካብኡ ከዓ ፍንትት ኣይተብልዎም ድማ በሎም እቶም ብግዲ ዘስርሕዎምን እቶም ኣሕልቆምን ወፂኦም ነቶም ህዝቢ ንጉስ ሓሰር ኣይህበኩምን እየ ናብቲ ክትረኽብሉ እትኽእሉ ከይድኩም ባዕልኻትኩም ሓሰር ኣቕርቡ ካብቲ ዕዮኹም ግና ገለ ኣይነጉድልን ይብላ ኣሎ በልዎም ስለዚ እቲ ህዝቢ ሓሰር ክኾኖ ብርዒ ክእክብ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ፋሕ በለ እቶም ብግዲ ዘስርሕዎም ድማ ነንመዓልቲ ዝተመደበ ዕዮ ከምቲ ሓሰር ከለኩም ትገብርዎ ዝነበርኩም ነንመዓልቱ ምልኡ እናበሉ ወግእዎም እቶም ብግዲ ዘስርሕዎም ገላው ንጉስ ከዓ ነቶም ሓለፍቲ ስራሕ ክኾኑ ዝሸምዎም ደቂ እስራኤል እቲ ዝተመደበልኩም ዕዮ ጦብ ትማልን ሎምን ደኣ ከመይ ከም ቀደምኩም ዘይመላእኹም እናበሉ ገፍዕዎም እቶም ሓላቁ ደቂ እስራኤል ከዓ ናብ ንጉስ ከይዶም ስለምንታይ ንዓና ንገላውኻ ከምዚ ትገብረና ኣለኻ ሓሰር ኣይሃቡናን ጦብ ከዓ ከምቲ ናይ ቀደምኩም ግበሩ ይብሉና ኣለው እንሆ ከዓ ገላውኻ ተገረፍና በዲሎም ዘለው ግና ህዝብኻ እዮም እናበሉ ጠርዑ ንሱ ገና ንስኻትኩም ሃካያት ኢኹም ንእግዚአብሔር ክስውኡ ንኺድ ሕደገና ትብሉ ዘለኹም እውን በዚ ምክንያት እዚ ኢኹም ሕጂ ድማ ኪዱ ዕየዩ ሓሰር ኣይውሃበኩምን እዩ እቲ ምድብ ቁፅሪ ጦብ ክትመልኡ ግና ግድን እዩ በሎም እቶም ኣሕሉቕ እንደቂ እስራኤል ድማ ካብቲ ንመዓልቲ ዝተመደበ ቁፅሪ ጦብ ኣይተጉድል ምስ ተባሃሉ ከም ዝገደዶም ረኣዩ ካብ ንጉስ ክወፁ ከለዉ ከዓ ሙሴን ኣሮንን ኣብ ደገ ይፅበይዎም ስለ ዝነበሩ ረኸብዎም እግዚአብሔር የርእኹም ንስውን ይፍረድኩም እንሆ ኣብ ቅድሚ ንጉስን ሽማምንቱን ስምና ኣጸለምኩምና ክቃትሉና እውን ሰይፊ ኣለዓልኩምሎም በልዎም
ሙሴ ኻና በእግዚአብሔር ተመሊሱ ኦ ጎይታ ነዚ ህዝብ እዚ ስለምንታይ አኽፋኻሉ ናአይከ ስለምንታይ ነዚ ክገብር ለአኽካኒ ካብታና ንጉስ ከይደ ብስምካ ዝተዛረብ ኩላ ንጉስ ነዚ ህዝብ እዚ አጽበብሉ ንስኻ ድማ ንህዝብኻ ከቶ አይሓደካዮን በለ ምዕራፍ 6 እግዚአብሔር ድማ ንሙሴ እቲ ንንጉስ ዝገብሮ ሕጂ ክትርኢ ኢኻ በተሓያል ኢደይ ንንጉስ ከም ዝሓድጎም ክገብሮ እየ አረ በተሓያል ኢደይ ካብ ሃገሩ ከም ዝሰጎም ክገብሮ እየ በሎ አምላኽ ንሙሴ ከም ዝስዕብ እናበለ ተዛረቡ አነ እግዚአብሔር እየ ንአብርሃምን ንይስሐቅን ያዕቆብን ኩሉ ዝኽእል አምላኽ ብዝብል ስም እየ ዝተገለጽኩልኩም እግዚአብሔር ብዝብል ስም ግና አይተገለጽኩልኩምን ነታ ስደተኛታት ኮይኖም ተቀሚጦምላ ዝነብሩ ምድሪ ስደቶም ማለት ንሃገረ ከነአን ክህቦም ኪዳን አተኹሎም ሕጂ ድማ መሪር ብኽያት ናይቶም ግብፃውያን ባሮቶም ዝገብርዎም ሕጂ እግዚአብሔር ሰሚዐ ኪዳነይ ዘከርኩ ስለዚ ንደቂ እስራኤል ከምዚ ይበሎም አነ እግዚአብሔር እየ ካብ ትሕቲ እቲ ከቢድ ኣርዑት ግብፃውያን ከውፃኩም እየ ካብ ባርነት ግብፅኻ ሓራ ከውፃኩም እየ ብሓያል ቅልጽምን ብብርቱዕ መቕጻዕትን ከድሕነኩም እየ ህዝበይ ክትኮኑ ክወስደኩም እየ ኣነኻ ኣምላኽ ክኾነኩም እየ ካብ ትሕቲ እቲ ከቢድ ኣርዑት ግብፃውያን ዘውፃኹኹም ኣነ እግዚአብሔር ኣምላኽኩም ከም ዝኾንኩ ድማ ክትፈልጡ ኢኹም ናብታ ኢደይ ኣልዒለ ንኣብርሃምን ንይስሐቅን ያዕቆብን ክህባ እየ ኢለ ዝመሓል ኩላ ምድሪ ከእትወኩም እየ ርስቲ ክትኮነኩም እያ ኣነ እግዚአብሔር እየ ድማ በሎ ሙሴ ኻዓ ንደቂ እስራኤል እዚ ኩሉ ነገሮም ንሳቶም ከዓ ተስፋ ስለ ዝቆረፁን ባርነት ስለ ዝበርትዖምን ኣይሰምዕዎን እግዚአብሔር ከዓ ንሙሴ ናብ ንጉስ ግብፂ ኣቲኻ ንደቂ እስራኤል ካብ ሃገሩ ክወፁ ክሓድጎም ንገሮ በሎ ሙሴ ግና ንእግዚአብሔር ኣነ ቦታ እየ ሕጂ ከዓ ደቂ እስራኤል እኳ ዘይሰምዑንስ ንጉስ ግዳ ከመይ ገይሩ ክሰምዓኒ እናበለ መለሰሉ እግዚአብሔር ንሙሴና ኣሮንን ብዛዕባ ደቂ እስራኤልን ንጉስ ግብፅን ተዛረቦም እስራኤላውያኑን ካብ ግብፂ ከውፅዎም ከዓ ኣዘዞም እዞም ዝስዕቡ ናይቶም በብስሞም ዝፅውዑ ህዝቢ ኣቦታት እዮም ንሳቶም ሓኖክ ፋሉ ሔጽሮን ካርሚ እዮም እዚኣቶም ደቂ እቲ በኹሪ እስራኤል ዝኾነ ሮቤል እዮም ደቂ ስምዖን ድማ ዩሚኤል ያሚን ኦሃድ ያኪን ጾሓር ሻውል ወዲ እታ ከነአናዊት እዮም እዚኣቶም ደቂ ስምዖን እዮም ስም ደቂ ሌዊ ድማ በብወለዶኦም ከም ዝስዕቡ እዮም ጌርሾን ቀሓት መራሪ ሌዊ ክመውት ከሎ 137 ዓመት ነበሮ ደቂ ጌርሾን በብማይ ቤቶም ሊብኒን ሽምዒን ነበሩ ደቂ ቀሓት ድማ እምበረም የጽሃር ሔብሮን ዑዝኤል ነበሩ ቀሓት ክመውት ከሎ 133 ዓመት ነበሮ ደቂ መራሪ ከዓ መሕሊን ሙሺን ነበሩ እዚኣቶም በብወለዶኦም ማይ ቤት ሌዊ ነበሩ እምበረም ከዓ ኒዮካብድ ኣሞኡ ሰበይቲ ክትኮኑ ወሰዳ እሞ ንኣሮንን ንሙሴን ወለደትሉ እምበረም ክመውት ከሎ 138 ዓመት ነበሮ ደቂ ይጽሃር ከዓ ቆራሕ ኔፍየግ ዚክሪ ነበሪ ደቂ ዑዝቢኤል እውን ሚሻኤል ኤልጻፋን ሲትሪ ነበሩ ኣሮን ድማ ንኤሊ ሼባዕ ጓል ኣሚናዳብ ሓብቲ ናሕሾን ሰበይቱ ክትኮኑ ወሰዳ ንሳ ከዓ ንናዳብ ንኣቢሁ ንኣልዓዛር ንኢታማር ወለደትሉ ደቂ ቆራሕ ድማ ኣሲር ኤልቃና ኣብያሳፍ ነበሩ እዚኣቶም ማይ ቤት ቆራሕ ነበሩ ኣልዓዛር ወዲ ኣሮን ድማ ሓንቲ ካብ ኣዋልድ ጡጥኤል ሰበይቲ ክትኮኑ ወሰደ ንሳ ከዓ ንፊንሃስ ወለደትሉ እዚኣቶም በብማይ ቤቶም ሓላቁ ኣቦታት ሌዋውያን ነበሩ እቶም እግዚአብሔር ደቂ እስራኤል በብሰራዊቶም ካብ ምድሪ ግብፂ እቶም ደቂ እስራኤል ካብ ግብፂ ዘውፅዎም ምስ ንጉስ ግብፂ ዝተዛረቡ ሙሴን ኣሮን እዚኣቶም እዮም በታ መዓልቲ እቲ እግዚአብሔር ንሙሴ ተዛረቦ ኣነ እግዚአብሔር እየ እዚ ኣነ ዛረበካ ኩሉ ንንጉስ ግብፂ ንገሮ ድማ በሎ ሙሴ ግና ንእግዚአብሔር እንሆ ኣነ ወታእ ስለ ዝኾንኩ ንጉስ ኣይክሰምዓንን እዩ በሎ ሙሴ ግና ንእግዚአብሔር እንሆ ኣነ ወታእ ስለ ዝኾንኩ
ንጉስ ኣይሰምዓንን እዩ ምዕራፍ 7 ሽዑ እግዚአብሔር ንሙሴ ከምዚ በሎ ረአ ኣነ ንንጉስ ከም ኣምላኹ ገበርኩኻ ኣሮን ሓውካ ድማ ነቢይ ይኹንካ ንስኻ እቲ ዝእዝዘካ ዘለኹ ኩሉ ንገሮ ኣሮን ሓውኻ ከዓ ንደቂ እስራኤል ካብ ሃገሩ ይውፁ ክሓድጎም ንንጉስ ይንገሮ ኣነ ገና ንልቢ ንጉስ ከትሩ ረእየ ኣብ ምድሪ ግብፂ ድማ ትእምርታተይን ተኣምራተይን ከብዝሕ እየ ንጉስካ ኣይክሰምዓኩምን እዩ ሽዑ ኣነ ንግብፃውያን ብብርቱዕ መቕፃዕቲ ክወቕዖም እየ ንሰራዊቱ ማለት ነቶም ህዝበይ ዝኾኑ ደቂ እስራኤል ካብ ግብፂ ከውፅኦም እየ ሓይለይ ንግብፃውያን ኣርኤ ንደቂ እስራኤል ካብ ማእኸሎም ምስ ኣውፃኽዎም ኣነ እግዚአብሔር ከም ዝኾንኩ ክፈልጡ እዮም ሙሴን ኣሮንን ድማ ከምኡ ማለት ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞም ገበሩ ኣብቲ ምስ ንጉስ ዝዛረብሉ ዝነበሩ እዋን ድማ ሙሴ ወዲ 80 ዓመት ነበረ ኣሮን ከዓ ወዲ 83 ዓመት ነበረ እግዚአብሔር ድማ ንሙሴና ኣሮን ከምዚ ዝስዕብ እናበለ ተዛረቦም ንጉስ ተኣምራት ኣርኢዩኒ ኢሉ እንተ ተዛረበኩም ሙሴና ኣሮን በትርኻ ኣብ ቅድሚ ንጉስ دربيا بولو نسخة تمن كتكون يا موسيان آرونن كأناب نجوس آتيوم لك عززم جبرو موسيان آرونن كأناب نجوس آتيوم لك كم تجزابي هرزا عززم جبرو آرون أبكد من نجوسن مكان بترو دربي تمن كأخونت نجوس دمان توم طبيبان سراويس جبرو صوعهم توم تنقلتن جبس دمان بسرايم كم وجبرو نفس وكفم ببترم دربيو آتمان كأكونا بتري آرون جنانتن أباترم حتتن لبي نجوس جنا ترره كمتي إجزابير زبالة خان موسينا آرونن أي سمعوا من إجزابير ما نموسيا كم زيبالو لبي نجوس تريريو نتهز بك حد وخا أبيو الله إنه صباح النجوه النجوس نامايك خيد كله نتاد نابتمن التلوت أتبتري بإيدكا حسكايا أبتي جم فلقني الدو الكاتن حيوش موسيان آرونن كأناب نجوس آتيوم لك كم تجزابي هرزا عززم جبرو آرون أبكد من نجوسن مكانن بترو دربي تمن كأخونت نجوس دمان توم طبيبان سراويس جبرو صوعهم توم تنقلتن جبس دمان بسرايم كم وجبرو نفس وكفم ببترم دربيو آتمان كأكونا بتري آرون جنانتن أباترم حتتن لبي نجوس جنا ترره كمتي إجزابير زبالة خان موسينا آرونن أي سمعوا من إجزابير ما نموسيا كم زيبالو لبي نجوس تريريو نتهز بك حد وخا أبيو الله إنه صباح النجوه النجوس نامايك خيد كله نتاد نابتمن التلوت أتبتري بإيدكا حسكايا أبتي جم فلقني الدو الكاتن حيوش شعوخ عن النجوس كم زيب الله زيابير أملاخ إبراويان نهزبي أب مدربداك ساقد لي يخيدو حدا قان كبلكان أبخالي يخني نيرو النهاد ما كسح النهاد ما خساب الجي أي سمع خنان إجزابير إمبار كم زيب لالو أنا إجزابير كم زخونكو بازيز السعب كتفلتيخا إنه أنا بزا إيدي زلا بترينتي أفلقني الزلا مايك وقعي إتي ماي دما نابدم كلواتيو أتوم أفلقني الزلا وعسا تفلق كسيئيو قبس آويان كافلق ماي مستايك كفنفنو يوم እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ይበሎ ንኣሮን በትርኻ ወሲድካ ኣብ ልዕሊ ማይ ግብፂ ኣብ ልዕሊ ወሓይስቶምን ርባታቶምን ቃላያቶምን ምዕቆር ማዮምን ዘርግሒልካ ንገሮ ሽዑ ኩሉ እቲ ማይ ናብ ደም ክልወጥ እዩ ኣብ ኣቕሓ ዕንፀይትን ኣብ ኣቕሓ እምንን ኣብ ኩሉ ምድሪ ግብፂ ደም ክኸውን እዩ ሙሴን ኣሮንን ድማ ልክዕ ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞም ገበሩ ኣሮን ከዓ በትሩ ኣልዒሉ ኣብ ቅድሚ ንጉስን أكيد مكانون تنتي أفلق نيل زلوا ما وقعوا أتي أفلق نيل زلوا ما كأن أبدم تلوته أتوم أفلق نيل زنبرو عصاد ما ماتوا أتفلقوا ونس أيه جبس أويان كأكاب تفلق ما يكساتيون أي كألون أب كلها مدري جبس خا دم كونه أتوم تنقلت جبس دم ما بسرايم كم وجبروا لبي نجوس كأترى كم تجزي أبير زولا دم ما نمسينا أروننا أي سمعوا من فران زيونا أيقلبلون تمليسو خا نبيت من قصاته ناتي ما يفلق وقصتي وصل زي كعال دما كلاتهم قبصاويان ستي ومايس داليوم أبزور يأتي فلق الشيخ كوعتو إجابير نفلق نيل مسوقعو شوب عتا معالتي حالفه معراف شومنته
እግዚአብሔር ድማኑ ሙሴ ከምዚ በሎ ናብ ንጉስ ኬድካ ክሰግዱ ላይ ንህዝበይ ክኸይድ ሕደጎ እንተዘይ ሓደካዮ ግና እንሆ ኣነ ንኹላ ሃገርካ ብንቁርዖ ክወቕዓ እየ ፈለግኒል ድማ ብንቁርዖ ፈለኽለኽ ክብል እዩ ካብቲ ፈለግ ወፅአን ድማ ናብ ቤትካ ናብ ሕልፍኝን መደቀሲኻ ናብ ዓራትካን ናብ ቤት መኳንንትኻን ናብ ህዝብኻን ናብ ኣታውንካን ናብ ገበራኻን ከኣትዋ እየን ናባኻ ናብ ህዝብኻን ናብ ኩሎም መኳንንትኻን እንቁርዖ ክድይባኹም እየን ይብለካ ኣሎ እግዚአብሔር በሎ እግዚአብሔር ድማኑ ሙሴና ኣሮንን ናብ ልዕሊ ወሓይዝን በስኖታትን ቀላያትን ኢድካን በትርኻን ዘርግሕ ንሃገር ግብፅ ድማ እንቁርዖ ከምዝ ለምን ግበሮ ኢልካ ንገሮ በሎ ኣሮን ከዓ ናብ ልዕሊ ማያት ግብፂ ኢዱ ዘርግሐ እተን እንቁርዖ ድማ ወፂአን ንምድሪ ግብፂ ከደናኦ እቶም ጠንቆልቲ ከዓ ብስራዮም ከም እገበሩ ናብ ምድሪ ግብፂ እንቁርዖ ከም ዝመጻ ገበሩ ሽዑ ንጉስ ንሙሴና ኣሮንን ጸዊዑ ካባይን ካብ ህዝበይን እንቁርዖ ከርሕቀለይን እግዚአብሔር ለሙንለይ ኣነ ከዓ ነቲ ህዝቢ ንእግዚአብሔር ስውእ ክኸይድ ክሓድጎ እየ በሎም ሙሴ ከዓ ንንጉስ ምእንታኻን ምእንቲ መኳንንትኻን ምእንቲ ህዝብኻን መኣስ ከንጽልየልካን ክትቆጽረለይ ንኣኻ እገድፈልካ ኣለኹ ሽዑ እተን እንቁርዖ ካባኻን ካብ ኣባይትኻን ክጠፍኣ ኣፈለግኒል ጥራይ እውን ክተርፋ እየን በሎ ንጉስ ከዓ ጽባሕ በሎ ሙሴ ድማ ንእግዚአብሔር ኣምላኽና ዝመስለከቶ ከምዘየልቦ ምእንቲ ክንፈልጥሲ ከምቲ ዝበልካዮ ይኹን እተን እንቁርዖ ካባኻን ካብ ኣባይትኻን ካብ መኳንንትኻን ካብ ህዝብኻን ክርሕኻ ኣፈለግኒል ጥራይ ክተርፋ እየን በሎ ሙሴን ኣሮንን ከዓ ካብ ንጉስ ወፅሞ ሙሴ ድማ ብዛዕባ እተን ናብ ንጉስ ዘምፅአን እንቁርዖ ናብ እግዚአብሔር ተማህለለ እግዚአብሔር ድማ ከምቲ ሙሴ ዝለመኖ ገበረ እተን ኣብ ኣባይትን ኣብ ቀረቅፅርን ኣብ መሮርን ዝነበራ እንቁርዖ ሞታ እናኣከቡ ድማ ኮመርወን እታ ምድሪ ከዓ በድበደት ንጉስ ግና ዕረፍቲ ከም ዝኾነ ምስ ረኣየ ልቡ ኣትረረ ከምቲ እግዚአብሔር ዝበሎ ከዓ ንሙሴና ኣሮንን ኣይሰምዖምን እግዚአብሔር ድማ ንሙሴና ኣሮንን በትርኻ ዘርግሕ ነቲ ደበቕቦቕ ኣብ ምድሪ ውቕዓዮ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ድማ ጻጹት ክኸውን እዩ ኢልካ ንገሮ በሎ ከምኡ ከዓ ገበሩ ኣሮን ኢዱን በትሩን ዘርጊሑ ነቲ ደበቕቦቕ ኣብ ምድሪ ወቕዖ ንሰብን ንማልን ድማ ጻጹትን ወረሶ እቶም ጠንቆልቲ ድማ ብስራዮም ጻጹት ከውፅኡ ፈተኑ ግና ኣይተኻእሎምን ጻጹት ከዓ ንሰብን ነግማልን ወረስዎም እቶም ጠንቆልቲ ድማ ንንጉስ እዚ ኢድ ኣምላኽ ይበልዎ ልቢ ንጉስ ግና ተረረ ከም እግዚአብሔር ዝበለ ከዓ ንሙሴና ኣሮንን ኣይሰምዖምን እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ በሎ ጽባሕ አንጊኻ ተንስእ ንንጉስ ናብ ማይ ክወፅእ ከሎ ከዓ ተቐበሎ እግዚአብሔር ንህዝበይ ክሰደለይ ይኽድ ሕደጎ ንህዝበይ እንተዘይሰደድካየ ድማ እንሆ ናባኻን ናብ መኳንንትኻን ናብ ህዝብኻን ናብ ኣባይትኻን ጽንጽያ ኸልቢ ክሰድድ እየ ኣባይቲ ግብፃውያን እታ ዝነብሩላ ምድርን ከዓ ብጽንጽያ ኸልቢ ክመልኣ እየ በታ መዓልቲ እቲኣ ድማ ኣነ እግዚአብሔር ብዛዕባ ምድሪ እዚኣን ብዘሎ ኩሉ ምእንቲ ክትፈልጥ ነታ ህዝበይ ዝነብሩላ ምድሪ ጎሽየን ክፈልያ እየ ጽንጽያ ኸልቢ ዘይብላውን ክገብራ እየ ኣብ መንጎ ህዝበይን ህዝብኻን ፍልሊ ክገብር እየ እዚ ትእምርቲ እዚ ጽባሕ ክኸውን ይብለካ ኣሎ ድማ በሎ እግዚአብሔር በሎ ገበረ ናብ ቤት መንግስቲ ግብፅን ናብ ቤት መኳንንትን ኣብ ኩሉ ሃገር ግብፅ ብዙሕ ዕስለ ጽንጽያ ኸልቢ ወረረ እታ ምድሪ ድማ ብጽንጽያ ኸልቢ ተባላሸወት ሽዑ ንጉስ ንሙሴና ኣሮን ጸዊዑ ኣብዚ ኮይንኩም ንኣምላኽ ሰውኡ በሎም ሙሴ ግና እቲ ንእግዚአብሔር ኣምላኽና እንስውኦ ንግብፃውያን ርክሰት እዩ ስለዚ ኣብዚ ክንስውእ ቅኑዕ ኣይኮነን እቲ ንግብፃውያን ርክሰት ዝኾነ ኣብ ቅድሚኦም እንተጸዋዕና ብዳርባ ምን ክቐትሉና እዮም ከምቲ እግዚአብሔር ዝእዘና ዘሎ ንእግዚአብሔር ኣምላኽና ክንስውእሲ መንገዲ ሰለስተ መዓልቲ ናብ ምድረ በዳ ክንከይድ ሕደገና በሎ ንጉስ ከዓ ኣርሒቅኩም ደኣ ኣይትኺዱ እምበር ንእግዚአብሔር ኣምላኽኩም ኣብ በረኻ ክትስውእሉ ክትከዱ ክሓድገኩም እየ ሕጂ ግና ጸልዩ ለይ በሎም ሙሴ ከዓ እንሆ ካባኻ ውፅእ ምስ በልኩ ናብ እግዚአብሔር ክጽልእ እየ እቲ ጽንጽያ ኸልቢ ከዓ ካባኻን ካብ መኳንንትኻን ካብ ህዝብኻን ጽባሕ ከልግስ እዩ ንስኻ ግና ነቲ ህዝቢ ንእግዚአብሔር ክስውእ ምሕዳጉ
كي تأبي مليسكا أون كي تبرنا تتنقى قبلو موسى كاب نقص وصيو ناب اكزيابير تمهلل اكزيابير رما موسى كم زلمونا قبره اتسنس يا خل بخاء كاب نقصن كاب مقانونتن كاب هزبون رحاقة سنس يا خل بيزبل ودما تفقه هجوان نقص اللباء تراري اتام هزب خاء كي كادو كالكالوم معراف تشعته እግዚአብሔር ድማን ሙሴ ናብ ንጉስ አቲኻ እግዚአብሔር አምላኽ ዕብራውያን ከም ዝብል ኣሎ ከገልጉልን ህዝበይ ክኸዱ ሕደጎም አቢኻ ከይኸዱ እንተ ከልከልካዮም ግና አነ ኣብ መሮር ኣብ ዘለዋ ማልካ ኣብ አፍራስ ኣብ አዱግ ኣብ አግማል ኣብ አሓን ኣብ አባጊዕን ኣዝየ ብርቱዕ ሕማም ከውርድ ኣብ መንጎ مال إسرائيل أمنغو مال قبصاويان كافللي كجبريه كاب مال دك إسرائيل كحنتكوا أي كتموتنيا نزي نجار أزي صباح أبزها جار أزي أكجبرا قريص الله إلكان جربلو نصبح يتخاك زي عبير نزي كنجار أزي جبرا كلن مال قبصيد ما موتا كاب مال دك إسرائيل جنا حنتكوا أي موتتن نجوس تعذبت لآخر إنه غاب مال إسرائيلوين حنتكوا أي موتتن لبي نقص جنا ترره زيابير دمان مسيان أرونن كاب أتون حامو خشتي بعدكم عفينكم وصدو مسيان دما أب كدمي نقص ناب سماي أبيلي بتنو نبزلا مدرجب صخاء تغوغاك خونايو أب كلا مدرجب زلو سبن مالن دما فوق زبل حبات كواقعم يبلوم سلازي كاب أتون حامو خشتي حافينو أب كدمي نقص دوبلو موسى خانتي حامو خشتي ناب سماي أبيلي بتنو أب سبن أب مالن دما فوق زبل حبات وصي أب توم تنقلتن أب كلهم قبصاويان حبات وصي توم تنقلت خاب بسانكي إتي حبات أب كدمي موسى دو مبالسانو እግዚአብሔር ንልብ ንጉስ አትሮሮ ከምት እግዚአብሔር ዝበለ ድማ ንጉስ ንሙሴና አሮርን ምስማዕ አበዮም እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ በሎ ጽባሕ አንጊኻ ተንስ ኣብ ቅድሚ ንጉስ ከአደው በል ሞ እግዚአብሔር አምላኽ ዕብራውያን ከምዚ ብላሎ በሎ ክሰግዱ ለይን ህዝበይ ይኺዱ ሕደጎም ክንተ ዘይኮነ ኣብ ኩላ ምድሪ ከማይ ዝበለ ከምዚ የልቦም ምእንቲ ከፍልጠካ በዛ ግዜ እዚያ ኩሉ መዓተይ ናባኻን ናመኳንንትኻን ناب هزبخان كسدديه كما ينسخان هزبخان كام مدري كتصنتو حيال إلي العيلة بفيرا وقعكم نيرا جناخي حيلي كريكم السمي دما أب كل مدري انتي كسمي نحافكم نسخا جنا أب هزبي تعبان لها كي خدو دما تغل كل مال لها امبار صباح بزا ساعات زيا قبسي كاب تسرتت اللو مع تغسع حجة رأي زي فلت برتع برد كوردي سلازي حجي لإيخكا مالكان أمرر زلو هابتغان أم عقليز أم صعيو كما يأبتم أبيز زيت عاقبو أمرر زلو كل هزبن انسسان برد كورديه كماتو خاقيوم كام مكوان انت النقوس اتوم نقال اكزيابير زفورحو زبالو سمامن مالو من ناب عبايت هزبم اتوم ناب قال أملاخ زي قلبو دما سبامن مالو من أمرر حدبو اكزيابير دمان موسيه إدكا ناب سماي أبيلكا زرقحمو ناب كلا مدري قبسي ناب لعلي سبن ناب لعلي مالن ناب لعلي خلو بقلي قراهون برد كورد يبالو موسيخا باتري ناب سماي زرقح اكزيابير دما نقودان بردن فنو مبرق كا نام مدري ورد اكزيابير دما نام مدري قبسي برد أزنمي أب مأكل اتي برد دما برق محمح يبل نبره أب قبسي ساب كاب زغمت جميرو ترأي زي فلت برد ورده اتبرد كا أب زلا مدر قبسي أب مرر زلا نخلو كاب ساب كساع انسسا وقعه نخلو بغلي قرات وقعه نخلوهم أقوام مرر كا سلالعم أبتادك إسرائيل زنبر ومدري قوشين تراي برد أيزنمن نقوس كا لإيخو نمسينا آرون نصوعهم أنا حاتياتنياي إكزيابير جناس عادقيو أنا هزبين كابدلنا نقودان بردن دو كبل سين إكزيابير لمن ودقم كحادقكم إيه أبزي زاس إنح مخنياتون يابلكم من بلو موسيخا كاب كتمام مسوصاخو أقداوينا بإكزيابير زرقي حاكس اللي مدرينا إكزيابير مخانا انتي كتفلت نقوديك حدق دقيمون برر أي كزن منيو نسخان مكوان انتخان جنا
ንእግዚአብሔር አምላክ ከም ዘይፈራሕኩም ፈሊጠ ኣለኹ በሎ ሰገም ሰዊቱ እንጣጢ ኸኣ ቀውዒ ነበረ እሞ ጠፍአ ስርናይን ሓለስን ግና ድሕሪ ዘርኢ ስለ ዝነበረ ድሓነ ሙሴ ድማ ካብ ንጉስን ካብታ ከተማን ወፀ ኣእዳውኻ ናብ እግዚአብሔር ዘርጊሑ ጸለየ ነጎዳን በረድ ድማ ሓደጎ እቲ ናብ ምድሪ ዝወርድ ዝነበረ ዝናም ከዓ ኣቋረፀ ንጉስ ከዓ ዝናምን በረድን ነጎዳን ከም ዝሓደጉ ምስ ረአየ ደጊሙ ሓጢአት ገበረ ንሱውን መኳንንትን ድማ ልቦም ኣትረሩ ከምቲ እግዚአብሔር ንሙሴ ዝበለ ድማ ልብ ንጉስ ተረረን ንደቂ እስራኤል ከዓ ከይኸዱ ከልከሎም ምዕራፍ 10 እግዚአብሔር ድማ ንሙሴ ትምህርትታተይ ኣብ ማእኸል ምእንቲ ክገብር ንልብ ንጉስ ንልብ መኳንንትን ኣትሪረ እሞ ናብ ንጉስ እቶ እዚ ከዓ ነቲ ኣብ ግብፃውያን ዘውረድክዎ መዓትን ነቲ ኣብ ማእኸሎም ዝገበርክዎ ትምህርትታትን ንደቂ ደቅኻን ክተዘንትወሎም እሞ ኣነ እግዚአብሔር ምዃነ ምእንቲ ክፈልጡ ኢለ እየ በሎ ሙሴን ኣሮንን ድማ ኣትዮም ንንጉስ እግዚአብሔር ኣምላኽ ዕብራውያን ክሳዕ መዓዚኻ ኣብ ቅድመ እትዕበ ክሰግዱለይ ንህዝበይ ይኽዱ ሕደጎም ንህዝበይ ክኸዱ እንተዘይሓደካዮም ግና እንሆ ጽባሕ ናብ ምድርኻ ኣንበጣ ከምጽየ እቲ ኣንበጣ ከዓ ንምድሪ ከም ዘይትረአ ገይሩ ክኸድና እዩ ነቲ ትርፍራፍ ነቲ ካብ በረድ ድሒኑ ዝተረፈልኩም ክበልዖ እዩ ነተን ኣብ መሮር ዝበቆላ ኣዋም ኩለን ከዓ ክበልዐን እዩ ንኣብያተ መንግስትኻን ንኣብያተ ኩነ መኳንንትኻን ንኣብያተ ኩሎም ግብፃውያንን ክመልአን እዩ እዚ ኣቦታትካን ኣብ ሓጎታትካን ኣብዛ ምድሪ እዚኣ ካብ ዝቕመጡ ጀሚሮም ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ሪኦምዎ ዘይፈልጡ ክኸውን እዩ ይብል ኣሎ በልዎ ሽዑ ሙሴ ተመልሰ ንንጉስ ሓዲግዎ ከዓ ወፀ መኳንንቱ ድማ ንንጉስ እዚ ሰብኣይ እዚ ክሳዕ መዓዝ ከጨንቐና እዩ ነዞም ህዝቢ ናብ እግዚአብሔር ኣምላኾም ክሰግዱ ይኽዱ ሕደጎም ግብፂ ከዓ ከም ዝጠፍአት ዶ ገና ኣይፈለጥካን ኢኻ በልዎ ሽዑ ንሙሴ ንኣሮን ናብ ንጉስ መለስዎም ንሱ ድማ ኪዱ ንእግዚአብሔር ኣምላኹም ስገዱ እቶም ዝሰግዱ ግና መነመን ከም ዝኾኑ ንገሩኒ በሎ ሙሴ ድማ ንእግዚአብሔር በዓል ክንገብረሉ ኢና እሞ ኣናእሽቱን ዓበይትን ኣወዳትን ኣዋልድን ኣባጊዕን ኣሓን ሒዝና ክንከይድ ኢና በሎ ንሱ ድማ ክፍኣት ከም ዝሓሰበሎም ግሁድ እዩ ምስ ደቅኹምን ምስ ኣንስትኹምን ከይድኩምሲ ብእግዚአብሔር እምሕል ኣለኹ ኣይኾንን ሰብኡት ጥራይ ኪዱ እሞ ንእግዚአብሔር ስገዱ እቲ እትልምንዎ ዝነበርኩም ከዓ ንሱ እዩ በሎም ንሙሴን ንኣሮንን ድማ ካብ ቅድሚ ንጉስ ሰገግዎም እግዚአብሔር ድማ ንሙሴ ንምድሪ ግብፂ ኣንበጣ ምእንቲ ክበልዖሞ ንጉስ ብቁሊ ምድርን ነቲ በረድ ዝሓደጎ ኩሉን ክበልዕሲ ኣእዳውካ ናብ ልዕሊ ምድሪ ግብፂ ዘርግሕ በሎ ሙሴ ከዓ በትሮ ናብ ልዕሊ ምድሪ ግብፂ ዘርግሐ እግዚአብሔር ድማ ብኹላ እታ መዓልቲ እቲኣ ብኹላ እታ ለይቲ እቲኣን ኣብታ ምድሪ ንፋስ ምብራቕ ኣምፅአ ምስ ወግሐ ድማ እንሆ እቲ ንፋስ ምብራቕ ኣንበጣ ኣምፅአ እቲ ኣንበጣ ከዓ ንኹላ ምድሪ ግብፂ ወረራ ኣብ ኩላ ሃገር ግብፂ ድማ ኣዝዩ ብዙሕ ኣንበጣ ደቀሰ ክንድኡ ዝምብዛሑ ኣንበጣ ቅድሚኡ ተራይ ኣይፈልጥን ብድሕሪኡ ከዓ ከምኡ ዝበለ ከቶ ኣይተራእየን እዚ ምድሪ ክሳዕ እቲ ጽልምት ንኹላ ምድሪ ከደና ንኹሉ ብቁሊ ምድሪ ነትበረ ዝሓደጎ ኩሉ ፍረ ኦም ድማ በልዖ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ኣብ ኦም ወይ ኣብ ብቁሊ ግራት ገለ ለምዒ ኣይተረፈን ሽዑ ንጉስ ንሙሴን ንኣሮንን ቀልጢፉ ፀውዖም ንእግዚአብሔር ኣምላኽኩምን ንኣኻትኩምን በደልኩ ሕጂ ግና ነዛ ግዜ እዚኣ ጥራይ በጃኹም በደለይ ሕደጉለይ እዚ ብርቱዕ መቕሰፍቲ እዚ ከርሕቐለይ ጥራይ ንእግዚአብሔር ኣምላኽኩም ለምኑለይ በሎ ሙሴ ከዓ ካብ ንጉስ ወፂኡ ንእግዚአብሔር ለመነ እግዚአብሔር ድማ ህወልበላ ንፋስ ምዕራብ ኣምፅአ ነቲ ኣንበጣ ገፍጊፉ ከዓ ናብ ባሕሪ ኤርትራ ደርበዮ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ድማ ሓደ ኣንበጣ እኳ ኣይተረፈን እግዚአብሔር ግና ንልቢ ንጉስ ኣትረሮ ንሱ ከዓ ንደቂ እስራኤል ክኸዱ ኣይሓደጎምን እግዚአብሔር ድማ ንሙሴ ኢድካ ናብ ሰማይ ዘርግሕ ኣብ ምድሪ ግብፂ ከዓ ጸልማት እኳ ደኣ ግብ ዝበለ ጸልማት ይኹን በሎ ሙሴ ድማ ኢዱ ናብ ሰማይ ዘርግሐ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ከዓ 3 መዓልቲ ግብ ዝበለ ጸልማት ኮነ ንሰለስተ መዓልቲ ንብፃዩ ክርኢ ወይ ካብ ምቕማጡ ክትንስእ ዝኽእል ሓደ እኳ ኣይነበረን ኣብቲ ኩሎም ደቂ እስራኤል ዝተቐመጡ ወግና ብርቱዕ ብርሃን
ነበረ ንጉስ ድማ ንሙሴ ጸዊዑ ኪዱ ንእግዚአብሔር ስገዱ አባጊዕኩምን አሓኩምን ጥራይ ደአ አይትረፋ እምበር ንስኻትኩምን ቆልዑትኩም ንስኻትኩም ይኺዱ በሎም ሙሴ ድማ ንእግዚአብሔር አምላኽና ክንጽውዖ መስዋዕቲ ሕሩድን زحرر مسواتن نسخادو كتبنا إخا أزي كتو أي خونن يو أتين إجزابير أملاخنا نسوا قالو كاب أنسلا نوسر كمالنا حنتو كوا كينة الرف كلن مساناك خدائين نحنا دما أبتا نسوا الله كسا نبس حن إجزابير انتاي كم نسوا قالو أين فلتنينا بلو إجزابير جنان لب نقص أترور نسخاك حد قوم أي فتوى نقص دما رحاق مليسكا قصي انت رئيخا نرأسخا فرح انه قصي زرأخا الله معاتك تموت إخا بلو موسيخا مليسو كمتي زبال كايا يخون دقيم قصكا آيكرن إيه بلو